شرمندیں چاروکاں، ما نوں موجود ایں تربت ءَ، تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا کہ تربت ءَ چہ ہوار مکران ءَ سک باز گرمی، گرمی ءِ ہوری ءَ لین ءِ لوڈ شیڈنگ برجاہ ایں۔ شپ بہ بیت کہ روچ بہ بیت، کلاک کلاکاں لین نیست ایں۔ ہمک زند ءِ ہمک تک ءُ پہنات ءِ مردم اثرمند اَنت، چہ شپ بہ بیت، چہ روچ بہ بیت۔ روچ ءَ مردم تر ءُ تاب کنگ ءَ ایں، آیانی کاروبار بھی اثرمند ایں۔ پدا شپ ءَ کہ مردم آرام کنگ ءِ واستہ روت ایں، لوگ ءَ بھی لین نیست ایں۔ اے سجہیں جاورھالانی سرا نیشنل پارٹی ءَ پورے بلوچستان ءَ زہرشانی درشان کنگ ءِ جار جتگ۔ اے ردا مرچی ہمک شہر ءَ زہرشانی بوتگ۔ ہمے درگت ءَ نیشنل پارٹی ضلع کیچ ءِ نیمگا چہ ہم مرچی ادا روانکے کشگ بوت ءُ زہرشانی درشان کنگ بوت۔ اے ردا ما نوں جست کنیں کہ نیشنل پارٹی کیچ ءِ کارگشاد سرتاج گچکی ءَ ءُ تحصیل تربت ءِ صدر طارق بابل ءَ ما جست کنیں کہ اے لین ءِ لوڈ شیڈنگ ءِ بابت ءَ وتی احتجاج ءِ زہرشانی حوالہ ءَ چے گوشنت۔ بجلی ءِ مسئلہ یک باز اہمی مسئلہ اے۔ او اے مئی ءَ چہ بگر اے بحران شروع ایں۔ او بجلی ءِ مسئلہ مخلوق ءَ را کسے سک جنجال کتا۔ زراعت مطلب برباد ایں، کاروباری طبقہ برباد ایں، ہاسپٹل ءَ مریض کسے انچو پریشان ایں، لوگاں مریضاں کپتگاں، بے بجلی ءِ وجہ پریشان ایں، مردمانی حالت سک خراب ایں۔ ادا لوڈ شیڈنگ، ادا خاص کر بجلی عوام ءِ بنیادی ضرورت ایں۔ ما بچاراں کہ اے ریاست ءِ توکا ریاست ءِ گوں عوام ءِ یک معاہدہ ئے بوتا۔ عوام ریاست ءَ را ٹیکس داں، ریاست عوام ءَ را جستے بنیادی ضرورت داں۔ آ صحت ایں، تعلیم ایں، بے روزگاری، بجلی۔ بجلی مارا چہ ایران ءِ نیمگ ءَ چہ پیداک ایں، مارا وافر مقدار ءَ مارا بجلی ملگ ءَ ایں۔ بلے مرچی چونیں کہ ادا چاریں نیمگ ءَ مرچی بلوچ قوم ءَ را ما چاراں، مرچی بلوچ قوم ءَ را چاریں نیمگ ءَ شرتگاں گتا۔ نیشنل پارٹی ءِ رہشون کہ آیانی گپ شما اشکتاں، کیچ ءَ دومی نیمگ ءَ آل پارٹیز ءِ نیمگ ءَ ہم زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ گوستگیں دو روچی کہ تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا زہرشانی بنجلے جنگ بوتگ، تو اے ردا آل پارٹیز ءِ ڈپٹی کنوینئر ظریف زدگ ءَ ما جست کنیں کہ آ اے بارہ ءَ چی گوشیت۔ غیر اعلانیہ طویل لوڈ شیڈنگ ءَ کسے کیچ ءِ درائیں مخلوق ءَ را مفلوج کتا۔ ادا مارکیٹ ءِ صورتحال اش کہ بجلی کسے بازار ءَ بجلی نے، اجامی پبلک رو بجلی نے، کسے پہ وتی کارے غرض ءَ ورکشاپ ءَ رو بجلی نے، کسے مارکیٹ ءَ دے کارے کہ بجلی نے۔ او دومی کسے لوگانی تہا ہمے کیفیت ایں کہ ادا کیچ ءِ او سینٹی گریڈ کسے او برے 49، 50، 51، ایون کہ 52 ءَ تک کیت ایں۔ اے گرمی ءَ کسے لوگانی تہا بجلی نے، لوگانی تہا مریض آں، یا مردم پیرالائز ایں، یا کہ دگہ مرض ایں، دگہ ایشوز آں۔ اے درائیں مخلوق سفر کنگا ایں۔ گوستگیں کیچ ءِ ترندیں گرمی ءُ لین ءِ باربوج، اے ردا سیاسی رہشونانی شما گپ اشکتاں۔ آیانی ہمے گوشگ انت کہ اگاں کیسکو ءِ روش بدل نہ بوت، گڑا زہرشانیانی تہا ترندی آرگ بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔